السلام عليكم خوتي، معكم زينو. اليوم رجعنا لكم فيديو جديد. هاد المرة ما عندناش PT Outlast والخلايع الاخر. هاد المرة عندنا test تاع بيتا تاع Hitman. هي عندها بزاف اللي حطوها على كل حال، mais ما فهمتش علاش خلاوها شغل تمشي. هي normalement تبدا le 12، خلاص le 14 février، mais لحد الان مازالها تمشي، ما على باليش كيفاش. المهم لونسيو البيتا ونشوفو واش كاين واش ما كاش واش تبدل فيه، خاطر Hitman كيما يقولوا jeu ولا اروع، يعني يامات Play 2 et tout. المهم ما نطولوش هضره، نلونسيو ونشوف. يعني كيما يقولوا Hitman ما فيهاش نقاش كامل، يامات ال Play 2، ال Xbox، يعني كل Hitman يخرج يكون في المستوى، يعني jeu fort بزاف. هاد المرة تبدل ال système تاع jeu، ما حش يخرج jeu complet في سيدي الاخر، لا لا، حيخرج ب les épisodes كيما The Walking Dead ولا كيما Game of Thrones، يعني ب les épisodes. هاد المرة في البيطه اللي داروها، هي normalement ماشي بيطا، انا pour moi نسميها démo. علاش؟ داروا فيها ال multi، normalement داروا فيها quelques missions هكذا، وما فهمتش علاش خلاوها لحد الان. هي normalement خلاص le 14، مازالت لحد الان، c'est bizarre. هي normalement تبدا le 12، تخلص le 14 في les consoles، وهذا le 19 يطلقوها في ال PC. La date de sortie تاع ال jeu complet هذا راح تكون le 11 مارس، يعني مارس راح يكون مشارجي، عندنا Division، Hitman. نشوفو واش داروا لنا فيه جدد في هذا Hitman. Really? يعني كما يقولوا بداية غير موفقة جماعة والله. المهم gameplay كالعادة ما تبداش gameplay، mais علاش قلت لكم بداية غير موفقة؟ نشوف graphisme، لا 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 والو صاحبي. Majestic, isn't it? I'm Diana. I'll take you to your quarters. هذه ديانا اللي ما فات تهضر معاه في، يعني دايت له بالماسكي كما يقول. Besides, from what I hear, you have a few. ما كانوش يبينوا فيغورتها هاد المرة. Like you, in case you're wondering. I'm in the handler program. Agents and handlers work in unity. You know the expression, know your enemy? Well, that part is my job. Knowing your enemy is only half the victory. I know. بالي الظروف راهو داير حالة، mais ما نقدرش نهضر في البيض عليه. I read your case file. Impressive work. Partly textbook, but I suppose fieldwork never is. Tell me, what did it feel like, taking lives? Random. Disordered. Is that why you came here? Why you let us test you? Maybe I'm not the only one being tested. Normalement باش تلعب multi في البيطا هادي لازم حتى تكمل les missions اللي دارهم لك في، يعني شغل تيستي bien ومن بعد تروح تلعب multi. والله ما على بالي كيفاش حكايتو. انا pour moi صراحة les jeux كيما هادوما ما نبريفيريش يكون فيهم multi، يعني كيما Hitman، كيما Splinter Cell، هاد les jeux ما يعجبونيش في ال multi. واسمو Metal Gear، هادو هما تسمى قبل ما يسيكيو السولو تاعهم، يعني l'histoire تاعهم يكون خير من اللي يكون فيها multi. يعني اللي فيها يضيعوا وقت في هذاك ال développage ال multi ولا مبايش انا فايس، je préfère يخدموهم لك يكملوهم سولو، يعني في l'histoire يستيكيو خير وخير ولا يزيدو يطولوها. هذا كما يقولوا رأي شخصي على كل حال، كاين préférer multi فيهم. Welcome to advanced training. Your first mission originally took place in Sydney, Australia. The target. Thank you. Dun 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 dun. Oh yeah? Dun dun dun. يعجبني ما شغل يمشي تاع صوموس مع هو خارب لها جدي يماها، mais normal. Hey buddy, I'll have to stop you there. علاش؟ ما الدخلة نروح عليه هاي. Bon جماعة، كاين واحد العفايس نهضرو عليهم puisque ما هضرناش عليهم من قبل ولا ما صحتليش occasion باش نهضر عليهم. كيما نقولو صبر، قالك عبد الزيرو تخبى قرب على شريك ويعطيه اشتق. كيما يقولوا la chaîne هادي Games كراي كيفاش بدات ولا الهدف تاعها وشنو هو. بابا حرج جدو direct. خبيوه la chaîne كيفاش بدات ولا وشنو هو ال but تاعها. ولا انا كيف فتحت la chaîne هادي كنت مديسيدي قلت نديرها شغل تاع Call of Duty، puisque انا la plupart du temps يعني في نلعب des jeux واحد اخرين، mais 90% من واش نلعب يعني Call of الشبيبة مع جماعة هكذا راهم نحرقو ميتيتو. تسمى واش قلت؟ هذاك الوقت اللي راني نلعب فيه، الوقت اللي راني نلعب فيه نديرو فيس يصلحو، نديرو les moments تاع الضحك et tout ونبارطاجيهم معاكم هكذا وبالك يعجبوكم. الو السلام عليكم. Mais واش شفت من بعد؟ شفت شغل ما عجبكمش يعني كما يقولوا هذاك الشيء، وحبيتو نتوما يكون التنويع في ال بابا ما هذاك هو الهدف. تما ما عجبكمش هذاك style، حبيت يكون فيه تنويع تاع les jeux et tout. انا ما عنديش مشكل، انا la chaîne هادي علاش درتها؟ ما درتهاش لروحي، تما درتها ليكم وندير لكم واش تحبوا تشوفوا نتوما، ماشي واش نحب نشوف انايا. شغل انا ما راحش نقول لكم ندير واش تنفح لي ولا فهمت. تما la chaîne هادي ليكم تشوفوا فيها واش تحبوا، ندير لكم انا واش تحبوا نتوما، خاطر هادي مبنية عليكم. هادي هي. تما مادام حبيتو نوع في les jeux نخلط ماشي مشكل، ندير لكم كاع تبع جدو. Oui كاع تربحوا لي لعب اليوم. نروح هاي لك اصبر نولي فاهمين. تما منا الفوق ان شاء الله راح يكون فيها تنويع في les jeux هكذا. من داك ندير Call of Duty parce que انا نلعب Call of. ندخلو منا ايوا. تما نلعب Call of بزاف، حيكونوا فيها des vidéos تاع Call of بالك ما على باليش انايا. En même temps نديرو des jeux واحد اخرين هكذا، من داك نديرو des jeux تاع الضحك بالك FIFA GTA. اللي يقولوا لي على GTA ما نديرش GTA، على هذيك اللي ما نديرش les vidéos تاعها ويعطيه هيك يقربالو direct. نزيد نعري جدي يمه. هذا زعما واش ندير به دوك انايا هنا؟ نطيبو ونديرو شطيحه. بابا كونجليه شريك، كونجليه. ياه congélateur تخرج من النار. انا نشوف هذه. خبى هذه. كان شيئا لم يحدث. روح بطريق دوكا تهضر معايا. هضر دوكا. من ناحية les vidéos اللي قالوا لي دير فيديو كل يوم et tout، هي صعيبة شوية نفهمكم علاش. على جال الحاجة الاولى connexion، الحاجة ال deuxième الوقت ما كاش كيما شغل ال bac et tout تتزير الحالة. تما انا وقت ما تصح لي occasion ندير فيديو راني ندير فيديو. وكي قلت لكم على connexion يعني surtout كي ندير فيديو زعما 60 FPS ولا 1080 p ولا ما خدمتها لي من الاخر. انت مانيش جايز مانيش جايز مانيش جايز direct، ما هكذا المعنى تاعك. انت قلت لي روح بجهة اخرى مانيش جايز، معليش صح معليش نوكل عليك ربي. كي قلت لكم كي ندير فيديو زعما شغل qualité شابه et tout، يجي la taille تاعو كبيرة بزاف، يعني مباليش انا 4 جيجا، تسمى في ال upload راح يطول بزاف. كيما نقولوا زعما الفيديو تاع PT، فيديو تاع PT هذيك تضرب لي واحد في اليوتيوب تعطيني 1000 minutes وانت حسب. إيه نقدر نقرب لهم. شوف شوف. 50 years ahead of its time, maybe even more, maybe 75 or 100. شبق شبق. Surprise, motherfucker. Down. Now head towards an exit. اسانسير، عاود خرج. تهاج ما تهاج. Not a man of simple taste. كأن شيئا لم يحدث، ما كاش حاطه منه. They don't even know what's going on. Well, they're stuffing their faces with caviar. Mr. Ritter's تنترن تنترن، يعطيك الصحة كيما خلتنيش نجوز. Mind us. They don't even see us. ايه هذاك شكون هذا؟ Hey, you. Yeah, you. ايه ماشي لازم تعرفني. انا صراحة ما نحبش نلعب بزاف هاد les jeux، شغل يعجبوني، ما نقول لكمش ما يعجبونيش، mais شغل préférer زعما نقولوا راني جبت هاد ال jeu كوني نلعب منه ساعة زوج، ساعة زوج، شغل باش نحوس عليهم من sérieux. دخل منا واحد ما يفيق لي، شغل ساعة زوج ساعة زوج. حاجة الأولى تستمتع بال jeu، حاجة ال deuxième شغل Challenge باش ما complete. تكرهش. Good work, Initiate. انا pour moi شغل لو كان نلعب بزاف هكذا les jeux نحكمو على sans arrêt نكرهو. Surtout دركا شغل ولاو multi et tout. بكري شغل كنا نقولو normal ما عندكش واش دير، تشري jeu obligé عليك تلعبو، sinon كان تشري شغل disque طبع. دركا عندك غير original الصادر. All agents have weak حتى ال PC وقربوا لهم، ما كاش pressure points. Ni des nouveaux ni ديك ni جيبك. But this one, بابا ضرب بابا. Perhaps it would be better to just انتم تاني اكتبوا لي في، يعني صراحة نعطيكم الصحة كنت تهلاو هاد الايام، اكتبوا لي واش راكم حابين تشوفوه في les prochaines vidéos ان شاء الله، يعني It's your show. واش راكم حابين تشوفوه في المحتوى تاع القناة. Welcome back, Initiate. As an Ish. ICA agent, every challenge you face can be overcome in multiple ways. Complete this exercise again, this time attacking it from a different angle. Vary your strategy. Improvise. We will be watching. Different angle زعما كيفاش؟ بدلو زاوية ولا وشنو؟ كيما قلت لكم اكتبوا لي واش راكم حابين زعما تشوفوه في les prochaines vidéos. You are definitely not coming through here. Please. واش ندير بصح انا دوك؟ باش راكم حابين تشوفوا les jeux تاع هكذا les tests ولا ما باليش انا les défis تاع Call of ولا فيفا، باش كتبوا لي شغل و كيما قلت لكم انا ولا بي طلبات سوش راسكم كامل. Mr. Ritter said something about من نجيب هاد الحية بصح هنايا؟ That'll buy a few rounds. Try this. نديرو comme ça. You know, I saw him once. This guy, Mr. Ritter, only comes down like once a year. Oh, yeah? What's he look like? No. شافني شافني. ياه شافني. Enough with the chokehold. شافني شافني. Hey, hey, Fuck. you're under arrest. Stand still. مرقوليش بابا خلطها. اصبر صح لازم ننظف الحالة دقيقة. ياه عاد حيا. Sir, I've got you in my sights. You can't bash people's heads in. هنا. ليك انا العنف ديالك ما كاش. يا عاد حيا ولا بها. Okay. قول لي هكذا. يا ودي حيا هذا. Okay اصبر. ايوا لبس اللبسة تاعو. والله بينا شريكي. خبي ما تبهدلناش خبي. ايوا ها تهدرش معايا درك. ها هذا ما يهدر. كلاب ديك. اصبر نكمل عليه اصبر. يا صح. يا لا. اوه خلطها هنايا. يا جدك سفاح. دوك نديرهم كاع congelés شريك. خبيهم رمضان. Congelé زيد هذا. هادي والله حيرتني ان انا congélateur خرج منها النار. يا جدك نردخ عليك انت. صباح طاح قش. شوف الفم عندك قش قش قش. تدخل واحد. دخلت اسانسير. الحالة مخلطة. ما نحوس عليها. وانا له بال. شوفي بيت تجري وهربة وانا ماشي فايق كاع. زعما ندخل لهنا و... ياه شكون نعرى هذا؟ شكون قتل هذا؟ ياه قش. دير روحك ما شتيش، دوري وجهك. دوري وجهك. نعم. ايه هاو الفوق، هاوليك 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 هاوليك. جايني. ياه فاقولي. هيك شو دير لي معلوماتك الشخصية، نتلاقى بك حنجبد لك انا pistolet ديالك. جاي ليك اني جاي لي، شوف نقتلك ونموت انا، معليش. نموت سوية. Fuck you. لازم تكون قبضاي. هاي الهضرة، هاي الهضرة. روب لها لتحت وطلعت. عرف لي test دوكا هنايا. المهم ما باليش كيفاش. المهم هنا خلاص الفيديو تاعنا اليوم، ان شاء الله تكون عجبتكم. درنا test bêta تاع Hitman واكتشفت حاجة مهمة جدا، باللي Zeno لا علاقة مع التجسس، العنف direct. ان شاء الله تكون عجبتكم الفيديو. ما تنسى خوتي اذا عجبكم الفيديو بارطاجيهم، دير لنا j'aime، و surtout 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 ولا ما كنتش abonné درنا subscribe هنا، و نقول لك merci beaucoup، يعطيك الصحة، ونتلاقاو ان شاء الله في la prochaine vidéo. كما قلت لكم اكتبوا لي رايكم تحت في les commentaires، يعني واش رايكم في ال jeu هذا، واش راكم حابين تشوفوا les vidéos الجايين. يعني ما باليش انا les jeux تاع هكذا test ولا كيما PT Outlast، يعني حبسوا لي قلبي، ولا ما باليش انا Call of Duty. اكتبوا لي تحت رايكم في les commentaires، وما بقى لي نقول لكم نتلاقاو ان شاء الله في الفيديو الجايه. تهلاو في روحكم، سلام.